موٹر چل ڳئی تے اڄ مرینے ہیں پاݨی، کیونکہ ٻہوں سارے ݙیہاڑے تھی ڳئے پاݨی پمپ تے کم سے مارا، تے اڄ مرینے ہیں پاݨی، کیونکہ پاݨی مارݨ نال جیڑھی مٹی شٹی دُدڑ ابھردی پئی ہوندی نا، او ٻہہ ویندی تلے۔ السلام علیکم، کیا حال ہے بھراؤ؟ ٹھیک ہو؟ تساں ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا کلیم احمد تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی منڈا۔ تے اگر ساݙے چینل تے نویں تے چینل لائک تے سبسکرائب ضرور کروے۔ شروع کرینے وت اڄ دی ویڈیو۔ موٹر چلائی سے تے پاݨی آ ڳئے۔ ہݨ تروں کرینے اڄ ساری نا۔ اے ݙیہدے پئے ساری دُدڑ شدڑ تھئی پئی نا، مٹی ابھری پئی۔ کیونکہ تلے او کانی ٹف ٹائل لڳی ہوئی کانی۔ اس وجہ توں اڄ ادھر پاݨی مرینے، تے پاݨی مارݨ بڑی خوبصورتی بݨ ویندی۔ اڄ اتھے ہی پاݨی چھوڑینے کیونکہ اتھے تلا لاوݨا ہے۔ تے پہلے تلا پٹا سے پراݨا تے ہݨ نواں لیندے پئے ہیں۔ پاݨی چھوڑے مار تے ہݨ پینے چاہ۔ چاہ بڑی وی آئی پی بݨی پئی، صرف ݙودھ پتی اس نوں وسا دے۔ اے پی کے بعد چھوٹے موٹے ݙوہے کم او کرینے۔ پاݨی چھوڑے ہݨ سارا پمپ تے مار تے ہݨ لک ٻہوں پیاری نظر آندی پئی۔ پہلے نا دُدڑ مٹی ساری بݨی پئی ہے۔ ہݨ ݙیہدے پئے کیݙا زبردست لڳدا پئے، جیویں بارش نہیں پئی ہووے، بارش توں بعد ویو نظر آندے ایویں یار۔ تے ہݨ پیپ نوں پچھے ولیٹ کے رکھینے، تے اس توں بعد ہک ݙو ہور کم ہے، او کرینے۔ سب توں پہلے پیپ نوں سائیڈ تے لاؤں چا نا، کجھ چیز آندی میں۔ نا سلاں پیاں اتھاں دکان تے جتھاں نا پہلے یونٹ لڳے رہن پمپ دے ٹائم۔ اس دکان ہن کرائے دیاں تے انہاں آکھیا سلاں چا گھنو اپݨیاں۔ تے ریڑھی لینے تے او سلاں چا کے نا سائیڈ تے رکھینے، کیونکہ دکاندار جیندے ہن نا کرائے آلیاں دکاناں، او آہدے یار گند کجھ تھیا پئے تے او اپݨیاں چا گھنو سائیڈ تے رکھو۔ تے ہݨ ریڑھی لینے، ریڑھی دے بعد او سلاں چا کے رکھدے ہیں سائیڈ تے۔ پنجارو اتھاں نظر آندی پئی ہوسی، پنجارو تے ہݨ سلاں سٹ کے تے سائیڈ تے لینے، کیونکہ ݙیہدے پئے دکان دے سامݨے سلاں پئین تے او بندہ آہدے بھئی ہݨے ہݨے سلاں میݙے چاؤ اپݨی۔ پنجارو ریڈی ہے، پنجارو تے سلاں لݙینے ہیں، اینوں سائیڈ تے سٹینے ہیں تے پرلا جیڑھا برز پئے اس کوں کون چیسی۔ پنجارو اساں لوڈ کر چھوڑی ہے، کیونکہ جیڑھی پنجارو دی جان کڈھݨی ہے، کڈھدی ہے، کیونکہ زیادہ وزن نہیں ہے، کہ کھوتی ریڑھی نے یار، ڈالا تھئے نہیں۔ تے یعنی ہک چکر ہور سارا تھیسی ٻیا۔ اینوں ونڄ کے نا اتھاں لہینے ہیں۔ ڈرائیور ساݙا نا سٹارٹ کر چھوڑی ساݙی پنجارو نوں۔ ہے نا؟ کیویں؟ کیوں کیتا؟ اتھے ونڄ کے نا فارم تے سلاں سٹینے ہیں۔ او فارم تے واسطے سلاں ساں لوڑ آسن بعد وچ۔ سیمنٹ نال لڳی ہوئی تے ہے، لیکن وت وی صفائی شفائی کر کے نا بعد وچ سلاں کم آسن، کیونکہ سلاں ٻہوں مہانگیاں ہن اڄ کل۔ تقریباً اساں سارے سٹ چھوڑے، ترائے چکر تھئے ساݙے ریڑھی تے۔ تے پنجارو ساݙی اڳوں ویندی پئی، اس پنجارو توں ونڄ کے لہیندے وی ہیں، کیونکہ پنجارو ہݨ پئی وی تھک ہوسی، ترائے چکر لائی کھڑی۔ تقریباً نا 200-250 اٹا ہے جیڑھی اساں اپݨی پنجارو تے ڈھوئی۔ کیڑھا گٹو کھپیندا پئے اس دا کݨک ہے؟ او نیٹرو دا۔ کیوں نیٹرو، کیوں؟ پر نیٹرو تے مہانگی جو ہے۔ او مہانگی ہے تاں کوئی اوسط آسی۔ ہیں؟ تاں کوئی اوسط آسی۔ تے ہݨ موسم نیٹرو دا نہیں رہ ڳیا یار۔ او ساری حالے کݨک لیٹ ہے بھائی جان۔ چھوٹی آئی؟ چھوٹی آئی۔ تے نیٹرو ملݨ دا مطلب نہ پچھدا پیا کیویں ملدی پئی، کیونکہ کھاد دے ذرا حالات تھوڑا خراب ہیں۔ ڈٹن ویسے عمران خان کیتا بڑا خراب ہے۔ جی ہاں، جی ہاں، بڑا خراب کیتا۔ کہیں بھرا نا ظفر موڑ جتیاں گھنیاں ہن، زنانہ یا مردانہ، تے اے درزی عرفان بھرا کول اویلیبل ہن۔ ظفر موڑ تے نواں کم تھی چکے، چلو سارے کنے یار بہتر ہے۔ کیونکہ جتی شتی گھنݨا سانوں دریے ونڄݨا پوندا نہیں۔ جی ہاں۔ اے سہولت ہے نا۔ ایویں یار ڳالھ ہے، سہولت۔ پہلے توں 100 روپے پٹرول سٹینا دریے ونڄݨا ہے، ہݨ چلو 100 روپے مہانگی ملسی تاں تے مل پوسی۔ میرا بھرا کیویں سیل آئی پئے؟ اے سارا جیڑھا ہے نا کہ دکاندار اے بالکل شرم کریندا ہے۔ ہیں چلی دا؟ شرم کریندا۔ اے کیوں شرم کریندا ہے؟ ہاں جی۔ کملا ہے، ہتھ دی مشہوری تھی ویسی، اللہ شرم کریندا ہے۔ ہاں جی، اللہ دتہ صاحب آپ مستری بݨا ٻیٹھا ہے۔ ݙیکھو۔ چنڳا ہے، مستری تے 1500 ݙیہاڑی ہے تے بندہ بچے ݙیہاڑی توں، تاں آپ کم کرے۔ آپ کم کریندا ٻیٹھا ہے۔ مستریاں نال 20 سال لائے سی۔ اساں تے انتظار چ کہ اساں دی دکان والا ایݙے والا سی، نہیں اساں دا؟ ایݙے والا سی۔ ہے اساں دا؟ جی ہاں۔ ایݙے والا سی نا؟ والا سی۔ کیونکہ رونق والا بحال تھی، چپ ہی چپ پئی پئے ہیں۔ پٹرول ہی پاݨی ہوندا یا اونویں پاݨی ہے؟ پاݨی کݙوں آ ڳئے کارپوریٹر؟ دھوتا۔ نہ، دھوتا تے کائنی۔ اوکا پٹرول ہے کائنا؟ ٹردا ہونا پوسی پمپ تے، کم خراب ہو ڳئے۔ پٹرول منگا لے میں۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے تساں ساݙے چینل تے نویں ہو تاں چینل نوں لائک تے سبسکرائب ضرور کر ݙیوائے۔ تے تہاکوں ملدے ہیں اڳلی ویڈیو وچ، اتنے تے اپݨا خیال رکھائے۔ اللہ حافظ۔ شیطانیاں نہ کر۔